الله والحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد لعبادة بن الصامت رضي الله عنه حديث يشرح لنا علوت ليت على دقمو عنوان خاص ذكر كلام العلماء في معنى الإله من جمرنا علماء الإله ملون قال فمن معنى أنه يفسروت بلو يتوسنوا علماء تفسير أسجبتونا ليقرتن دقمو هون ياسيزنا إن شاء الله. قال شيخ الإسلام الإله هو المعبود المطاع. أهنم شيخ الإسلام رحمه الله من قالوا الإله يالون سيفسروا إله مالت هو المعبود ميقزوت ميعملكوت مالتنا قالوا المطاع متعززوت لمن هنا فايتم قد بزو قزندالنا تعليليانا فإن الإله هو المألوه إله مالت لفي تبرار لنا قد لفظو صغاو ويم وزنو فعالنا معناه قن بمعنى اسم المفعولنا ومألوه مالتنا قالوا لأن الإله عند مالتنا فإن الإله إله ملو معناه مألوه مالتنا والمألوه مالت دقمالو هو الذي يستحق أن يعبد أملكم ميقباو باروچو ليعملكوت ليقزوت ميقباو مالتنا ومألوه مالت وكونه يستحق أن يعبد ليقزوت ميقباو مهونو دقمالو هو بما اتصف به من الصفات بزو يتمتنباچو ባህሪያቶች ስላሉት ነው التي تستلزم أن يكون هو المحبوب غاية الحب محبوب بلو حركوا لنا انت باولاي مننا حركوا ضمانه فتحانات منصب ነው የሚሆነው ሰዋቡ እንግዲህ المحبوب تقدير ያስፈልገናል على كل الاحوال المحبوب ነው ሰዋብ እንግዲህ ማዕሉህ ማለት الذي يستحق أن يعبد ማለት ነው አሉ ሊያመልኩት ዒባዳ የሚገባው ማለት ደግሞ ምን ስለሆነ ነው የተመጠነባቸው ባህሪያቶች ማዕቡድ ለመሆን ባህሪያቶች ስላሉት التي نذا ባህሪያቶች تستلزم متاسيز የሆነች أن يكون هو المحبوب غاية الحب የሚወደደው እሱ መሆኑን የሚያስይዙ ባህሪያቶች ስላሉት غاية الحب ማለት ድንበር የደረሰን ውደታ ሊወዱት የሚገባው መሆኑን የሚያስይዙ ሲፋቶች ስላሉት ማዕቡድ መሆን የተገባው ደግሞ ለዚህ ነው አሉ። እንግዲህ እቺ የኩነ ምንለው بلغة درجة اسم ترفع خبر تنسب عليك بلنا وكان الله بلن غفورا بلن من قرأ يكونم يكان مضارع سلهني سموا هو على وسطا إيه هو ملو يالله ضمير الفصل نو ملوت المحبوبة من واي هنا اللي يكون خبر واي هنا ስለዚህ ተረፈዕነው ደግሞ ስሟም خبرام مرفوع አይሆንም طيب سلازه المحبوبة صوابه منصوب مهن طيب المخضوع له غاية الخضوع للام كذلك انقدي تستلزم أن يكون هو المحبوب اندالنو هو المخضوع له للتنانس اللت دنبر يدرس متنانس للتنانس اللت ميقباو مهن متاسيز بحرياته تسلالوت استحقاق العبادة عبادة أملكه يتقبوا بالزبق كلنا المهم ما هون يالوت إلها بمن فسروا شيخ الإسلام معبود مالتنا معبود مطاع ين يفسرنا إله فعال بمعنى مفعول هنا إله بمعنى مألوه مالت دقمو معناه هون اند فسروا لل هو الذي يستحق أن يعبدنا ليجزوت يتقبوا دقمو صفات الجلال والجمال غاية الحب اندودد غاية الخضوع له اندن التنانس اللت مياسيزو بحرياتوች ስላሉት እንዲገባው
እንድንገዛው እንዲገባው የሆነው ደግሞ مستحق للعباده የሆነው በዚህ በኩል ነው አሁንም ይቀጥላሉ ተፍሲራቸውን وقال رحمه الله تعالى يقال فاعلهم ወደ ሸይኽ الاسلام ይመለስ فإن الإله هو المحبوب المعبود አሁንም محبوبና معبود በማለት እየፈሰሩት ነው ኢላህ ማለት ባሮቹም ይወዱት ባሮቹም ያመልኩት ማለት ነው الذي تألهه القلوب الله سبحانه وتعالى قلوبوች የሚያመልኩት تعبده ማለት ነው تألهه بحبها እሱን በመውደዷ ቀልቦች እንግዲህ قلوب عباده بحب የሚገዙት የሆነ وتخضع له وتذل له خضوع እና ذل እንግዲህ من المتقارب المعنى معناቸው متقارب ነው ይላሉ አንዳንዶቹ الخضوع للمعنوي والذل للحسي ብለው የሚፈስሩም ይኖራሉ አንድ ናቸው የሚሉም ይኖራሉ ከሰኪነቲ ወልወቃር ሰኪናንና ወቃርን ሙተራዲፎች ናቸው የሚሉ አሉ የሚፈስሩም አሉ የሚያለያዩ خضوعና ذልም እንደዛው ስለዚህ ቀልቦች ለሱ የሚተናነሱለት የሆነ ጌታ ማለት ነው ኢላህ ማለት وتخافه وترجوه ቀልቦች አሁንም የሚፈሩት የሚከጅሉት تخافه القلوب ማለት ነው تخافه ውስጥ እንግዲህ ያለ الى القلوب ትመለሳለች وتنيب اليه في شدائدها تنيب ማለት ترجع ማለት ነው قلوبዎች ደግሞ شدائد የበረቱ ጥንከር ያሉ ጭንቆች ሲያጋጥሟቸው قلوبዎች ወደሱ የሚመለሱለት ጌታ ማለት ነው ኢላህ ማለት شدائد شدة جمعنا وهي شديدة وهي شدة وتدعوه في مهماتها قلبوች ደግሞ የሚያሳስቡ ነገሮች ከባድ የሆኑ ነገሮች ሲያጋጥሟቸው አላህን Subhanahu Wa Ta'ala ዱዓ የሚጠሩት ማእሉህ ማለት እሱ ነው አሉ እንግዲህ ሙሂማ ማለት አንዲት ናት ሙሂማት ከሆነ ጀምዕ ነው የሚያሳስብ ገና ወደፊት የሚያሳስብ ነገር ሐምና ገም እንዳል እንግዲህ ሙሂማት ከሆነ ወደፊት የሚያስጨንቅህ ነገር ገና የሚያሳስብህ ጉዳይ ሲያጋጥምህ ማንን ነው መጥራት ያለብህ አላህን Subhanahu Wa Ta'ala ሙሊማት ከሆነ ደግሞ በላምና በሃ ብቻ ነው የሚለያዩት እኮ ሙሂማትና ሙሊማት ያሻ ሙሊማት ከሆነ ደግሞ አንተ ላይ የወደቁ አደጋዎች ማለት ነው ያቆናነቡ የደረሱብህ ጭንቀቶች ሙሂማት ገና የሚያሳስቡ ሁሉም ላይ ቀልቦች አላህን የሚጠሩት በዱዓ እሱ ነው ማእልሁ ማለት وتتوكل عليه في مصالحها በጥቅማጥቅሞቻቸው ደግሞ ጥቅሞቻቸውን ለማስገኘት የሚመኩት ቀልቦች በአላህ ላይ ብቻ የሆነ وتلجأ إليه ወደ አላህ የሚጠጉ እነዛ ቀልቦች وتطمئن بذكره እሱን በማስታወስ ደግሞ ቀልቦች የሚረጋጉበት የሆነ ጌታ ማእሉህ ማለት እሱ ኢላህ ማለት እሱ ነው وتسكن إلى حبه ወደሱ ውደታ ደግሞ ምትረካ ቀልቦች ይሄ ኢላህ ማለት ይሄንን ሁሉ ባህሪ የሚገባው ጌታ ነው አሉ وليس ذلك إلا لله وحده አሁን ያልነው በአጠቃላይ አሁን ያልነው ነገር الذي تألهه القلوب بحبها قالوا جمرو وتسكن إلى حبها لو درس يتذكر ሁሉ በአጠቃላይ አይደለም إلا لله وحده لا الله ብቻ እንጂ ለሌላ አይገባም ولهذا لزم ما سبالالو كانت لا إله إلا الله أصدق الكلام وكذلك أفضل الذكر ይህን ሁሉ እንግዲህ ስላዘለች لا إله إلا الله ምትለው كلام ምን ሆነች አሉ ከንግግሩ ሁሉ ውነት ማለት አስደቅ በጣም ውን አባባል لا إله إلا الله ሆነች አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብለዋል أصدق كلمة قالها شاعر ምንድነው አሉ ألا كل شيء ما خلا الله باطل لا إله إلا الله معنا لبيد بن عامر የሚባል ቁረሺ እሱ ያለው ቤት ነው أصدق كلمة الصناتها وكذلك أفضل ما قلته أنا والنبيون من قبلي من قالوا نبيات صلى الله عليه وسلم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير زادوا عرفة ليس الناقرون قدي خير الدعاء دعاء يوم عرفة وهو على الباب لمن وفقه الله يوفقه
በማላ ያኒ ዛሬ ሰዎች ይሸغላሉ ያ ሸባብ ይሄ ጀዋል የሚባል ሙሲባ መጥቷል يصورون الحجر والمدر تراراون غوراون من جامد لا يصور ايش فيه ذكر بمالت الله القرآن بمقرات نبينا صلى الله عليه وسلم كدعاء ሁሉ በላጩ ዱዓው يوم يعرفا ነው كذكر ሁሉ በላጩ አሁን ያልነው لا اله الا الله እንግዲህ افضل الذكر اصدق كلمه او اصدق الكلام لا اله الا الله የሆነችው ይሄንን አሁን የተባለውን ማዕና ያዘለች ስለሆነች ነው አሉ فكان اهلها اهل لا اله الا الله እንግዲህ ማዕናዋን አውቀው ሸርጧን አሟልተው ነዋቂዳን ተጠንቀቀው በሙቅተዳያቷ ሰርተው اهل لا اله الا الله لا اله الا الله ባለቤቶች ምን ሆኑ اهل الله وحزبه يا الله سبحانه وتعالى اهلنا يا الله حزب يا الله ፓርቲ يا الله جماعه የሚባሉት اهل لا اله الا الله የሆኑት ለዚህ ነው إذا أهل الله وخاصته بالوال نبياتنا صلى الله عليه وسلم أهل القرآن هم أهل لا إله إلا الله يا الله سبحانه وتعالى أهلنا خاصة وشناتوا بالوال في حديث صحيح سلزيه نقول معنا سلازت أهل لا إله إلا الله يا الله أهلنا يا الله حزبه ونو والمنكرون لها أعداء لا إله إلا الله نمكدوا دقموا من هونو يا الله تلاتوش ونو يدي والمنكرون من عطفوا وكان أهلها بالو أهل بالنو وكان المنكرون لها أعداءه من عطف المعمولين على المعمولين لعامل واحد وعاطف واحد وذا جائز بالاتفاق إلى يدي عاملوا كاننو عاطفوا واويتنات يدي لعند عامل بعند عاطف كهنا معمولين على المعمولين باتفاق يتشالل لالو كل النحات كتلايينو من لا يايو طيب واهل غضبه ونقمته اهل المنكرون لا اله الا الله من هونو اهل غضبه يا الله يقطع بالبيتنا يا الله قطعت بالبيتوچ هونو فاذا صحت صح بها كل مساله وحال وذوق እንግዲህ فإذا صحت ማለት لا إله إلا الله ጥሩ ከሆነች ያው እንግዲህ ሸርጧን አሟልተህ ከሆነ ምትላት በሙቅተዳያቷ ምሰራ ከሆነ ሽሩጥ አሟልተህ ከሆነ ነዋቂዷን ምትጠነቀቅ ከሆነ لا إله إلا الله አንተ ዘንድ صحيحة ከሆነች صح بها بلا إله إلا الله استكاكلال كل مسألة وحال وذوق ማንኛውም መስአላ ማንኛውም ጉዳይ ማንኛውም ሸን ማንኛውም ذوق ያንተ እንግዲህ ስሜትህ ማለት ነው لا إله إلا الله كاستكاكل لا إله إلا الله أنت زند صحيحة كونج كل نجره انكسقاسي سراه قوله حركة سكنة صحيح ونعم وإذا لم يصحح العبد باريا دقمو لا إله إلا الله أن كالاستكاكل فالفساد لازم له في علومه وأعماله بالشنة فساد السنية يا زوالالو اوقات وچم ውስጥ ቢሆን ተግባሩም ውስጥ ቢሆን ነገራችን እንድስተካከል ከፈለግን علينا ان نصحح هذه الكلمه شروط አላት እየተባለ ነው ወደ 8 አድርሰዋታል ቤቶች አሉ አንድ ሁለት ቤቶች ይተሐፈዛሉ ማናቸው ጋር እነዛን ሽሩጦች አሟልተን ከዛ ደግሞ ነዋቂዶች አሏት አሽሃሩሃ 10 ብዙ ነዋቂዶች አሏት ግን የታወቁት ተላልቆቹ ስንት ነዋቂዶ አሏት ብለዋል 10 አሏት እነሱን ተተነቀቃል علاوة على ذلك بمقتضياتها تسرال الأعمال من الإيمان عند أهل السنة والجماعة يهنن استكاكلوا لا إله إلا الله يالا يسو كل شأنه كل أمره أو كل أموره قدي صحيح نومي هونو ما بني على صحيح فهو صحيح نومي هون لا إله إلا الله كلا استكاكلك ما بني على باطل فهو باطل الله السواك هل تستكاكلك وقته يتبلاش نومي هونو اوقاته የተበላሸ ከሆነ በተወለበላሸ اوقات ላይ የሚሰራ ስራ ደግሞ ምን ይሆናል በለሽ ይሆናል ስለዚህ አሳስ ኩል شيء لا اله الا الله ናት እሷን ለማስተካከልና እሷን ሙሉ ለማድረግ መጣር አለብን ስለዚህ አሁን ይሄንን አባባል زياده ያመጡልን ነው استطرادا ያመጡት እንግዲህ ለተፍሲር معنى الاله من شيخ الاسلام ابن تيميه اله የሚለውን ምን ብለው ፈሰሩት معبود ብለው ነው የፈሰሩት እስካሁን ካሳለፍናቸው አይማዎች ውስጥ إلها
خالق ወይ ቃዲር على الاختراع ብሎ የፈሰረ አለ የለም አላገኘንም የለም ስለዚህ ትክክለኛው ማዕናው አሁን እስካሁን ያልንበት ሁሉ እኮ በምን ገብተው ነው ማዕና لا اله الا الله لا معبود بحق الا الله ማለት ነው ትርጉሟ ትክክለኛው ብለው ለዚህ እንግዲህ ተፍሲራቸው የብዙ አይማን ኢላህ ያለውን ብዙ አይማዎች የፈሰሩት በዚህ ነው አሉ አሁንም ይቀጥላል قال ابن القيم رحمه الله الاله ሳቸውም እንግዲህ كلمه الاله የኢላህን ማዕና ሲያብራሩ ኢላህ ማለት አሉ هو الذي تألهه القلوب تعبده ነው قلوبዎች የሚገዙት ማለት ነው محبة وإجلالا وإنابة እንግዲህ መሳዲር مفعول من اجله በመሆን እየተዓጠፉ ነው እሱን ለመውደዷ አጅል محبة ማለት إجلال ማለት ደግሞ ለማክበሯ تعظيم إنابة ወደሱ ለመመለስ የአናበ መስደር ነው ኢናባ وإكراما إجلالا ጋር متقارب ነው وتعظيما وهذا ايضا ليس بعيدا منهما وذلا لما تنانس ستلسوا لا الله سبحانه وتعالى تنانسوا النزا قلوبهم وخضوعا وخوفا ورجاء وتوكلا አሁን የተባሉትን ነገር ለማድረግ ብላ ቀልቦች የምታመልከው ኢላህ ይሄ ነው ኢላህ የሚባለው ተአለሁ الذي تأله تعبد طيب ይሄም ابن القيم عليه رحمة الله تفسير لمعنى الإله አስጨበጡና وقال ابن رجب ደግሞ ምን አሉ كتاب አላቸው بالمناسبة ብዙ ኪታቦች አሏቸው የታወቀው እንግዲህ ፈትሁል ባሪ በመባል የኢብኑ ሐጀር አልአስቀላኒም ቢሆን የዚህም ሰውዬ ኪታብ አለ ፈትሁል ባሪ የሚባል شرح صحيح البخاري خاصة في باب العقائد والمنهج كفتح الباري كتاوقوا فتح الباري بلاي ነው ኪታቡ في معنى الاحاديث وكذا برجال بمنامن فتح الباري ሊቀድመው ይችላል ግን አሁን ባልናቸው መስአላዎች ምን ይያልን ነው رجل عقد ይሄኛው ሰውዬ ብዙ እንቲቃዳት አለባቸው ብለናል خاصة እንግዲህ طيب على كل الاحوال ብዙ ጊዜ ብለናል فتح الباري አላቸው ሌላ የታወቀ ኪታብ ان ال40 النوويه مع تتمتها العشرة 50 حديثا የሚሸርሑበት ነዚር የለውም የተባለ ኪታብ አላቸው ምንድነው የሚለው ኪታቡ ያ ሸባብ جامع العلوم والحكم በጣም ሙፊድ የሆነ ኪታብ ነው ያ ال40 النوويه ምንድነው ያልን ነው 10 ሐዲስ ጨምሮ 50 አድርጎ የሚሸርህ ኪታብ ነው ኪታብ منقطع النظير لطلبة العلم እንግዲህ መቅራት ያስፈልጋል المهم ሌሎችም في الأصول وغيرها كتبዎች አሏቸው ሰውየው ምን አሉ الإله ለዝናው ነው ያመጡት ኢላህ ማለት አሉ والذي يطاع فلا يعصى يطاع ማለት የሚታዘዙት የሚገዙት ከሱ ጣዓ የማይወጣ የማይታመስ እንግዲህ ሊታመስ የማይገባው ማለት ነው المهم ሰዎች አያምጹትም ማለት ሳይሆን ሊታመስ የማይገባው እሱን መታዘዝ እንጂ ልታመጸው የማይገባው ጌታ ማለት ነው يطاع فلا يعصى ለምን ምን ታዘዘውና ማናምጸው هيبة له واجلالا እሱን ከመፍራታችንና ከማላቃችን የተነሳ መፍዑል من اجله ነው هيبة ومحبة وخوفا ورجاء እሱን ለመውደዳችን ከሱ ለመፍራታችን ከዒቃቡ ረህማውን ደግሞ እሱ ዘንድ ያለውን ለመከጀላችን وتوكلا عليه በሱ ላይ ደግሞ ለመመካት ስንል وسؤالا منه ከሱ ስንጠይቅ ለመጠየቅ ودعاء له እሱን ደግሞ ለመማጸን ለመለም ولا يصلح هذا كله الا لله عز وجل አሁን ያልናቸው ያምልኮ ዘርፎች በአጠቃላይ ለአላህ እንጂ ለሌላ አይሶልህም አይገባም فمن أشرك مخلوقا في شيء من هذه الأمور አሁን ባልናቸው እንግዲህ በእነዚህ ብዙ ያምልኮ ዘርፎች ዘክረዋል ከነዚህ ያምልኮ ዘርፎች ባንዲቱ ነገር مخلوقን ያጋራ خالق ጋር التي هي من خصائص الإلهية كإلهية ليوچ የሆነ كان ذلك قدحا في إخلاصه
في قول لا إله إلا الله زسوية انجدي إخلاص لاي لا إله إلا الله ملو إخلاص لاي ما قدوا لي ونبتال الله قال انجدي نزي عبادة وشلي ليلا كاجقارة كالنزي كتبالو تاندو لا ينقوان بيون إخلاصه لا إله إلا الله ستل امتاس قنيو إخلاص لاي قدلت عمتاه وكان فيه زسوية زندي نورا لالو من عبودية المخلوق بحسب ما فيه من ذلك زاد ما زاد ونقص ما نقص نزه اندا قدلكو አይነት እንግዲህ ከአላህ ውጭ ለፍጡር ባሪያ መሆንም እየተገኘብህ ነው የዛን ያስገኘኸውን ኢሽራክ ያህላል ሽርክ አክበር ከሆነ ትወጣለህ ከሚላ ከዛ በታች ከሆነ ደግሞ ሚላው ላይ ብትሆን እንኳን ኢኽላስህ ዑቡዲያህ ጋር ዑቡዲየተ المخلوق ያስገባህ ያመለክ ስለሆነ ችግር ነቅስ ተውሂድህ ላይ ይገኝብሃል ስለዚህ ኢላህ ማለትም ابن رجب አሁን በተባለው ፈሰሩት وقال البقاعي ትናንት አሳልፈዋል እንግዲህ ለየት አድርገው صريح ይመጣልናል ያሉት የዚህን ሰው ያባባል وياتيك في قول البقاعي صريحا ብለዋል ትናንት ደርሳችን ላይ ሰውየውንም ባጭሩ ተርጀማ እንግዲህ مع ذكر بعض مؤلفاته አሳልፈናል እንግዲህ በድሩ በእነሱ ሰዓት ለቀብ የሚባሉ ነገሮች ነበሯቸው አላህቸው እኮ ነው ሸይኹል እስላም ኢብኑ ተይሚያ ለቀባቸው ማን ነው የሚባለው ተቅዩዲን ይሏቸዋል ተቅዩ አዲን ኢብኑ القيم ደግሞ ሸምሱዲን ይሄ من حيث شرع እንግዲህ ከኛ የበለጠም ቢያውቁ እነሱ ተዝኪያ ምናምን ያለበት ስም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ያረጉ ነበር ይባላል ይቀይሩ ነበር ይባላል على كل الاحوال በእነሱ ሰዓት እንግዲህ ያው ዑለሞች ስላላቸው ይሄም ሰውዬ ስላላቸው ነው ቡርሃን الدين ይባላሉ ለቀባቸው የቢቃዒ ለቀብ ምን ይባላሉ ቡርሃን الدين البقاعي ابو الحسن بعض كتبه ትናንት አስተላልፈናል የሳቸውን አባባል ደግሞ ሊያመጡ ነው وقال البقاعي لا اله الا الله እንግዲህ ውስጥ ኢላህ የሚለው አለ اي انتفى انتفاء عظيما የኛ ንስኻ እንግዲህ فعل ያመጣል انتفى النسخة التي شرح عليها الغنيمان شرح على فتح المجيد አላቸው ብለናል الغنيمان የሳቸው ንስኻ انتفى አያመጡ انتفاء عظيما ብቻ ነው የሚለው طيب ስለዚህ لا اله الا الله አሉ ሲያብራሩ اي انتفى انتفاء عظيما ተነፈየ ማለት ነው انتفى ማለት የለም ተባለ انتفاء عظيما ማለት انتفاء عاما انتفاء كليا እንደማለት ነው عظيم يلاك يهنا منفيه تنفيه من يتنفيه ان يكون معبود بحق غير الملك غير باستثناء غير باتباع يچاله الاعظم እንግዲህ በሐቅ የሚመለክ መኖሩ ተነፈየ انتفاء عظيما የላቀ ከሆነው ንጉስ ከአላህ ሌላ በሐቅ የሚመለክ አለመኖር ብቻ ሳይሆን በጣም ነው የተነፈየው عظيم የሆነን መነፍየት ተነፈያ በሐቅ የሚመለክ መኖሩ ከአላህ ከላቀው ንጉስ ከአላህ ሌላ فإن هذا العلم قتالوا علم التوحيد هو أعظم الذكرى كقصاتዎች ሁሉ የላቀው ذكرى السنو المنجية من أهوال الساعة ከቂያማ ቀን እንግዲህ አስፈራሪ ትላልቅ መከራዎች ነጃ የሚያወጣ أعظم الذكرى علم التوحيد نوال طيب وإنما يكون علما مهنوما إذا كان نافعا علم የሚባለው ምን ሲሆን ነው ጠቃሚ ሲሆን ነው لصاحبه وإنما يكون نافعا علم ደግሞ ጠቃሚ የሚሆነው إذا كان مع الإذعان الإذعان ማለት እንግዲህ መተናነስ ጋር لمعنى لا إله إلا الله እንግዲህ ተግባሪ ተናናሽ መሆን ጋር ሲሆን የዛ ጊዜ ነው علم نافع የሚሆነው والعمل بما تقتضيه لا إله إلا الله متاسفردون ደግሞ مقتضياتን እመተግበር ጋር ያወቀው ጊዜ علمه نافع ይሆናል تذعن لما دلت عليه وتعمل بمقتضياتها بذ تتجبر علمه نافع የሚሆነው ይሄን ስታረግ ነው አሉ
وإلا يهكال هنا مع الإذعان قال هنا والعمل بما تقتضيه قال هنا ما وقو بتشاك هنا فهو جهل صرف مالت እንግዲህ محض ማለት ነው ጥሪት ያለ አላዋቂነት ነው ጀህል ነው علم እንግዲህ ናፊዕ የሚሆነው ሲሰራበት ነው ስትሰራበት አንተ አንደኛ علم እያወቀው ያደቀቀው ይሄዳል ታስተውሰዋለህ እኮ አሁን ሱናኖችን በተገበርን ቁጥር ሱናን ምን ያረግን እንሄዳለን እንዲያወቅን እንሄዳለን ባስተዋወቅኩም ቁጥር እንደዛው ነው ባስተላለፍኩ ቁጥር ከታውከው አንተም ደረሰዋለህ ወደ ጀህል ትገባል ስለዚህ ይሄ علم እንግዲህ ከባድ علم ነው አህዋል يوم القيامه ብዙ ነው شدائد يوم القيامه يا شباب በጣም ተቆጥሮ አይዘከርም ከዛ አህዋል የሚያወጣህ ምንድነው ተውሂድን ተጥቢቅ ማድረግ ነው ይያሉ የላ ኢላሃ ኢላላህ المعنى በተገቢው አውቀህ ሽሩጡን አውቀህ طيب ነዋቂዱን ተጠንቅቀህ ሙዝዒን ሆነ ተናንሰህ ሙቅተዳያቷን ተግብረህ ከተራመድክ ይሄንን ካረክ ከዛ من احوال يوم القيامه ይሄ علمه ያወጣሃል አላህ ይጠብቀሃል ከዛ ይሄን ካላረክ ግን ችግር ነው ጀህሉን ሲርፍ ስለተባለ እንዳላወቅ ነው ሌላ ውስጥ ይገባል ስለዚህ لا اله الا الله البكاعي በዚህ ፈሰሩ وقال الطيبي من شراح الحديث ነው الاله ይሄ ደግሞ እንግዲህ ቢናውንም ሊናግሩን ነው ፊዓሉን ነው እንግዲህ ኢላህ ቢወዝኒ ምንድነው ነው የምንለው ፊዓል ኢላህ አነባበቡ እንደ ፊዓል ነው የሚነበበው አሉ እንግዲህ ኢላህ ስትል ሐምዛ መክሱራ አለ بعدها لام مفتوحه وبعدها الف وبعدها ها ይሄኛውም ፊዓል ወዝኑ አንድ ነው لكن የተፈለገው ምንድነው አሉ بمعنى مفعول معناه اسم المفعول معنى ነው እስካሁን ያልነው ማለት እኮ ነው ኢላህ بمعنى ምንድነው ያልነው ነው የቆየን بمعنى مألوه ደግሞ بمعنى معبود طيب فعال بمعنى مفعول نوال والطيبي عليه رحمة الله كالكتاب بمعنى المكتوب أسلفنا للزالي انجدي ما أنه كتاب التوحيد سيلو كتاب بمعنى من دنو بلنا مكتوب معنى ودقمو كتب جمعنا بلنا المجموع مالتنا بلنا انجدي ازاي تشال سلازي كتاب بمعنى مكتوب اندونا وهلو إن فراش بمعنى مفروش النبسات بمعنى مبسوط يالنا سال اندزا نوالو إلهم وزنو فعالنو معناه كن بمعنى المفعول نو كتاب بمعنى المكتوب اندهناو اشتقاق من آلها إلهة أي عبد عبادة آلها فعل ماضي بالال يأله مضارع بالال معناه آلها عبد نار طيب يأله يعبد إلهة عبادة سلزه إله بمعنى فعال هنا معناه بمعنى المفعول نوكونا معناه من اللي هنا مألوه بمعنى معبود الطيبين إلها يفسرت بمعنى المعبود ناو انجي يهاون يالو السوات اندم يفسرت اندزا يفسر من الأئمة إله بمعنى الخالق أو بمعنى القادر على الاختراع إنكم يكرروا الأشاعرة والماتريدية وكذلك غيرهما إن توحيد تقرير النار قال لن بلو فلسفة وست قبتوا متكلم مبالوت متاقلوت يعني هال كتب تسويد يارقوت أبو جهل ما إنكار ما يارقون أبو لهب إنكار ما يارقون توحيد لما أثبت خالقيان من يارقون من الله شباب أبو جهل أين في أي كدو والدليل يأتينا إن شاء الله طيب الفال بزوج الزين الزهم يا متعال طيب قال الشارح قال يعني ملتكو شارح وناتشو راساتشو فتح المجيد بالدي እንግዲህ فتح المجيد كمان يتيازو بلنا اصله تيسير العزيز الحميد كميبال اختصار አርገው ነው ብለዋል አንዳንድ ጊዜ ደግሞ ለፋይዳ እዛም የለለ ጨምራለሁ ብለዋል ስለዚህ ሻሪህ በማለት የፈለጉት صاحب تيسير العزيز الحميد يقصد بالشارح هنا الشيخ سليمان ابن عبد الله بن محمد بن عبد الوهاب صاحب أصل هذا الشرح
تيسير العزيز الحميد እንግዲህ አባባሉ تيسير العزيز الحميد ካለ እስከ صفحው ሊነግረን ነው صفحة من 76 إلى 77 ከ76 እስከ 77 ገጽ تيسير العزيز الحميد ላይ ይሄ ሻሪሑ ያሉት አባባል ይገኛል ኪታቡ ያለው ሰው ያያ ምን አሉ الشيخ سليمان صاحب تيسير العزيز الحميد وهذا كثير في كلام العلماء ያውን ያሳለፍነው አሉ ዑለማዎች አባባል ላይ በጣም ብዙ ነው ኢላህ بمعنى مألوه بمعنى معبود መሆኑ واجماع منهم ከዑለሞች እንደውም اجماع ነው ኢላህ بمعنى مألوه بمعنى معبود መሆኑን ይስማሙበታል በስምምነት ያጸደቁት ጉዳይ ነው أن الإله وهذا لون يفسرون هو المعبود እንግዲህ ኢላህ ማለት هو المعبود መሆኑ كلام العلماء ላይ በጣም ብዙ ነው ብሎም ዑለሞች በዚህ معنى إله بمعنى معبود በመሆኑ ተስማምተውበታል ከነሱ አንድም የخለፈ የለም ማለት طيب خلافا لما يعتقده عباد القبور وجهلة المتكلمين لذ خلافا الناس لم يامنوا خلاف عباد عبيد جمعنا فاعل بفعال يتجمع بلا ألف أو ندالنا بفعال يتجمع عابد عباد راكع ركع سجد نقول بالالف بلا الف يتجمع لهم بالف هنا وجمعنا على كل الاحوال طيب ምንድነው ወስፍ ዛንተና خلاص ላይ አሳልፈናል ጁሙዓ ተክሲርን ማየት ነው طيب جهلام كذلك فعل فاعل بفعل يجمعل የጃሂል ጀምዕ ነው ጀሃል እነሱ ለሚረዱት ለሚያምኑት ግልባጭ ይላል وجهالة المتكلمين المتكلموች ማህይማኖች እነሱ ለሚረዱት ግልባጭ من أن معناه يا إله ترجم على الناس دقمو هو الخالق والقادر على الاختراع ونحو ذلك أو ونحو على الاختراع كان ونحو ذلك الناس إلها من بلو فسروا نعم عباد القبور خالق مالتنا ወይም ደግሞ على الاختراع على الخلق عند النجر بمفتر لا يميشل مالتنا قالوا እኛ ቀብሩ ይፈጥራል አንልም በመخلق ላይም አይችልም እንጠውፍበታለን አሉ ይሄ ዒባዳ ማድረጋችን እዛ ኡሉህያን ለማን እየሰጠን አይደለም ልልም ነው ደግሞ ተስዊያ ያረጉት አሊሃተሁም ቢላህ Subhanahu Wa Ta'ala المشركون في العبادة ነው ብለናል بخلق شرك على رجل ስለዚህ እነሱ ለሚያምኑት ግልባጭ አሉ ويظنون ይገምታሉ አሉ عباد القبور وجهالة المتكلمين أنهم إذا قالوها لا إله إلا الله يتناقروا ጊዜ فقد أتوا من التوحيد بالغاية القصوى قد لا إله إلا الله سن الأرض معنوان كنقدي لفظان معنوان طيب لفظان لالو معناه انهم يخالفوا الناس بخلاف المشركين الاوائل انجدي توحيد لا اله الا الله يالنا غزي كتوحيد بتام دنبر يدرس توحيد عمطان بلو يغمتالو ولو فعلوا ما فعلوا من عباده غير الله كالله ليلا يالن كماملك የተገበሩትን የሰሩትን እንኳን ቢሰሩ ያችን لا اله الا الله የምትለውን የሚያፈርስባቸው ነገር በአጠቃላይ ቢሰሩ እንኳን በለፍዝ በማለት ብቻ غايه القصوى من التوحيد ተግብረናል ብለው ይገምታሉ ይጠረጥራሉ አሉ من عباده غير الله ያለውን ሲያብራራልን كدعوه الاموات ሙታኖችን ዱዓ ድረሱልኝ ማለትን ይመስል እነሱን መጥራት والاستغاثة بهم بأموات بمتانوج متاجزن يمثل استعانة نمله استغاثة نمله استغاثة بهم في الكربات يكربا جمعنا ونقول كربا بكرب يتجمع جمع المؤنث السالم دقموس يتجمع كربات رايتون بايهون انجدي كافتون ضمة الناس كتلنا كربات ጭንቀቶች ላይ ማለት ነው ጭንቅ ሲያጋጥማቸው ሙታኖችን ድረሱልኝ ይያሉ
ላኢላሃ ኢላላህ ተለፍዝ ማድረጋቸውን ብቻ ትልቅ ተውሂድ ያመጣን ይመስላቸዋል። ወአናዝሪ ለሁም ፊል ሙሊማቲ ቅድም ያልነው ነው እንግዲህ ሙሊማት ባጋጠሟቸው ችግሮች ደግሞ ለነሱ መሳለን ይመስል ሩቅ እኮ አይደለም ሀገራችን አላችሁ ሴትዮይቱ አልወልድ ካለች የምታውቁት እንግዲህ በየአካባቢያችሁ ይኖራል። በሰሜኑም አለ፣ በደቡቡም አለ፣ በምስራቅ በምዕራቡም ይኖራል። በሁሉም ጃህ የሚሄዱበት ሀገር አለ። ያገባ ባል ስታጣ አልወልድ ስትል ደግይ ብለው ይሄዳሉ ወደ ቦረን። ሰምታችኋል? ደግይ አልሰማችሁም? የማይዙት ነገር የለም። معلش مسألة مذكر يا شباب. شيخ أبو زيد محمد حمزة مبال من دعاة التوحيد نبر السودان رحمه الله مات. ساتون قصش الله كاوم بفيت يا شباب. مشافهة كساتشو سمتش كسو سايو. محاضرة أيادر. وهنا ولي يموتوا تكبروا نبر السودان. السودان يا شباب بالنسبة بلادنا والله بزو خيرات على بلدنا. لون مكابر بنهد إنجا مكابر كل فيهد. إيه منارة لو قبر الله يا شباب كل فيه. الله يلم. ها؟ يلم. هذه نعمة. إذا الناس أقرقل عندي قبر لا أردت مئذنا يلوال. عندي قبر سنت مئذنا يا شباب. ها؟ قبة من دزو. المهم قصة اختصار سارقه. አሁን ያለበት የበርላማው ህንጻ የወልይ ቀብር ነበረበት አሉ። የበርላማው ህንጻ የተሰራበት ቦታ እምዱርማን የሚባል ከተማ የወልይ ቀብር ነበር። መሐንዲሱን ሲኒዩን መተው ተخطيط ሲያወጡ ፕላን ካርታ ምናምን በምዕራባውያን ነው የሚያምነው እኛ ሙስሊም ሆኖ የበርላማው ህንጻ የሚሰራው ከሙዱርማን በሙሉ የሚችለው እዚህ ቦታ ላይ ነው ብለው እዛ ቀብሩ ላይ ያስቀመጡ። እየተግባባና ያሸባ እዚህ ብቻ ላይ ነው የሚሆነው ከዚህ ውጭ አይሆንም አሉ። ሲኖች ቻይናዎች ማለት ነው። ምን ይብቃ ማን ይነካል ያንን ቀብር ይገለናል ብሎ እኮ ነው አለ። ሱዳን በአጠቃላይ የሚያምነው ከተነቀሙት ቀብረውት እዛ ላይ ፍለጋ መጡ። ማለሽ አህሉ ሱናን እዛ የሚሏቸው ኻሚስያ ነው የሚሏቸው ያሸባ ምን ማለት ነው ኻሚስያ ማለት አምስተኛ መዝሐብ ያመጡ ብለው ነው የሚያምኑት። المذاهب ليست أربعة فقط. المهم اختصار سارقوا قصاون ይህንን የሚያረግልን አቡ ዘይድ መሐመድ ሐምዛ አለ ወሃቢ የማይፈራ እነሱ ካልሆኑ ሌላ ሱፊያ እኮ ይንቀጠቀጣል። ቀብር ቆፍረው መላእክት በሰጠው አይነካው። እሱን ዘሱ ዘንድ ሄዳችሁ ጠይቁ ተባለ አሉ። የጃዕፈር ኑመይር የሚሉት ከዑመር አልበሺር በፊት የነበረው ፕሬዝዳንት ተመጣሉን ዘንድ እንደዚህ አስበን ነበር። ምንድነው ይሄን ብታረጉልን ማሻአላህ ኸይር ዋፈቅቷል። ምንም ወላወዛ ያለም እሺ ቀን ወሰኑ ምናምን ተወሰነ። የሆኑ ሸባቦች መረጥኳሉ ታዕሊማት ሰጠዋቸዋል። እንደዚህ ተብሏል። ይሄን ቀብር የከሌን ወልይ ልንቆፍረው ነው። ሁላችሁም ተስማምታችሁ እሾህ ቢወጋ እንዳጋጣሚ ቀጣ ቀደር ሆኖ ማለት ነው። ግን ጥብትበላ እንዳትናገር አልኳቸው። ምክንያቱም በከራማ ምን አረገ ነው የሚሉት እነሱ ቆፈርናው ቆፈራስ ጀምር ማለሽ አከረመኩሙላህ ማይወር እሳቸው ስላሉት ነው። እዛም መቆፍ ይሄ ሒጃብ ምናምን ነገር አላሉ። ገና ስንገባ የሴት ፓንት 50 ፓንት አገኘዋል። ሻሂዳች 50 ንክሲ ነው የሚሉት እዛ ንክስ አይደል ሪክስ ማለት ነው። ንክስ ማለት እንግዲህ ልጅ ያጡ ያ ሰውዬ ተቀብሮ ልጅ እንዲሰጣቸው 50 ፓንት ያገኘዋል። ያን ሰባስበን ጉማማኑ ወደ ሆነ ቦታ ሲያዝኑ ሴቶች ብስኩት እየጠበሱ ሻይ ለበን የሚሉት አለ ሻይ በወተት እሱን እያያዙ እዛ ሰደራዎች ስላሉ ዛሬ ሼኽየው የሉም አልኳቸው አሉ። መልሳቸው አሉ ሰዋቁም የዛ በመኪና የሚመጣ ለምን የለም ዛሬ ሌላ ቦታ እዚህ የለም። ስቆፍር ያገኘሁት ምንድነው አሉ። ወላሂ አጥንቶች የበሰበሰ አጥንት ምናምን አገኘን አሉ። እሱን አውጥተን ምንም ያጋጠመን ነገር የለም አሉ። የተወሰኑ ጉድጓዶች ቆፋፍረን እንዳይታወቅ ራሱ እዛም እንዳይሄዱ እኮ ነው ቀበር ነው አሉ። ምንም ያጋጠመን ነገር ሌላ የለም። እኔ የለም ሳልሞት በህይወት አሉ። ማለሽ ቂሳውን በጣም እያሳጠርኩት ነው። ምን በለው አሰሩ የዛ ሰዎች ሙሪድ መሐመድ እኮ አቡ ዘይድ መሐመድ ሐምዛ
ቀብሩን ሲቆፍረው የወልዩን ወደ ቂብላ ቁጭ ብለው ተኮናንበው ሙስባህ እየሳቡ ነው ያገኛቸው አልተናገረው ሆኖ ነው እንጂ ሙጅተማችን የደረሰበት ይሄ እኮ በእኛ ባሁኑ ጊዜ የሆነ ቂሷ ነው የድሮ ቂሷ እኮ አይደል ይሄንን ብለው ለዚህ ሙስባህ እየሳቡ ወደ ቂብላ ዙረው ግን ይሄን አይናገር ሙሃቢ ስለሆነ እንግዲህ ሰውያ ያላዩትን ስለዚህ ከዛ በኋላ እቺን ሰበብ አድርጌ አሉ ያ መብነል በርለማን ተሰራ ማሻአላህ ሐጃቸው ወጣ እኔ ስለዚህ ወክለኝ ብዬ ጠየቅኩት ይላሉ ጃዕፈር ኑመይርን ያው ዳቢጥ መድቦ ነው ሰውየው አይገኝም ፕሬዝዳንቱ ለዚህ ጉዳይ እቺን ለማስፈጸም የሆነ ወታደር መድቧል እሱና የሱን ትእዛዝና መሐመድ አቡ ዘይድ መሐመድ ሐምዛ ጋር የሚገናኝ ያንን ዳቢጥን ጠየቅኩት አሉ ሱዳንን ምን طرف ኢላ طرف ከቁበብና ከዚህ ከተባሉ ሽርክያቶች ጀማዓዎች አሉኝ ላጥራል እሺ እናይበታልና ኢለልአን አልመጣልኝም አሉ ያቺ ሐጃው ሞልታለች ሐጃውን ስለዚህ ሙሊማት ላይ ሙሊማት ማለት እኮ ያ ሸባብ አለ መውለድ ሙሊማት ነው ባላ ለማግኘት ሙሊማት ነው ፈቅድ ሙሊማት ነው ያ ሲያጋጥማቸው እንግዲህ የሚሄዱት ወደ ማን ነው እነዛ አውሊያ ወደ ተባሉት ኢላ ገይሪላህ ይጓዛሉ ያንን ያረጉ ግን لا إله إلا الله مالتاچون بالغاية القصوى من التوحيد ያመጣን ይመስላቸዋል ቂሳውን እንግዲህ አጠር አድርጌው ነው ብዙ ፍቅራዎች አሉት ቂሳው ስለዚህ ኢላ ገይሪ ذلك من انواع العبادات ካምልኮ አይነቶች ዘርፎች ብዙ የዒባዳ አይነቶችን ኢላ ገይሪላህ ሰርፍ ያደረጉ ለፍዙን ብቻ መናገራቸው የትልቅ የተውሂድ እንትን የሰራን ይመስላቸዋል ሙጀረዱ ተለፉዝ ቢሃ የሚጠቅመው ነገር የለም ነው መድኸል ላይ ያለን وما شعروا على وقم على هؤلاء عباد القبور وجهلة المتكلمين أن مشرك العرب وغيرهم يشاركونهم في الإقرار بهذا المعنى እንግዲህ ሙሽሪኪ جمع المذكر السالم ነው ኑኑ ለኢዳፋ ተጥሎ ስለሆነ አንስም ሆኖ መንሱብ ነው وغيرهم በስሙ ላይ ተዓጥፏል የአረብ አጋሪዎችና ከነሱ ሌላም ያሉ ሙሽሪኮች يشاركونهم እነዚህ عباد القبورን እንደሚሻረኳቸው አላወቁም في الإقرار بهذا المعنى እንግዲህ ኢላህ ማለት بمعنى الخالق والقادر على الاختراع ነው በማለት ሙሽሪኩ العربنا وغيرهم من المشركين እንደሚሻረኳቸው አላወቁም ويعتقدون مشرك العرب أن الله هو الخالق القادر على الاختراع بلو اعتقاد عندما يرجو آياوكو كما قال تعالى سلا مشركو العرب وغيرهم من إلال ولئن سألتهم من خلقهم ليقولن الله فأنا يؤفكون بتطيقاتهم أنه يفتراتهم بله ملو ليقولن الله نو يفترن بلو يناقرالو أواخر الزخرف ነው እንግዲህ የሚያመጣው ደግሞ ይሄኛው في اوائلها وقال الله سبحانه وتعالى ولئن سألتهم من خلق السماوات والأرض لا يقولن خلقهن العزيز العليم ኃያል አዋቂ ሆነው አላህ ነው የፈጠራቸው ሰማይ መሬትን በማለት ይመልሱልሃል ይላል الله سبحانه وتعالى عن مشرك العرب ሲናገር ስለዚህ ኢላህ የሚለውን خالق القادر على الاختراع بمالت عباد القبور እና جهالة المتكلمين يفسروታል እዚህ ተፍሲራቸው ጋር ሙሽሪኩ العربና مع غيرهم من المشركين የተሻረኩ መሆናቸውን ግን አይረዱም ይላል فأخبر تعالى عنهم ስለነሱ الله سبحانه وتعالى ተናገረ أنهم اتخذوا الأولياء من دونه كالله ሌላ አውሊያዎችን እንደያዙ ተናገረ وقالوا ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى نزه እንደሚሉት እኛ እኮ እነዚህን ወሳኢጦች አንገዛቸውም ወደ አላህ ማቃረብን እንዳቃርቡን እንጂ ይخلቃሉ ይረዝቃሉ ብለን ሳይሆን የምንገዛቸው ለምንድን ነው አሉ ወደ አላህ እንዳቃርቡን ነው የነዚህም አይነት የሰዎች ሽርክ የነዛ የፊተኞቹ ሰዎች ሽርክ አይነት ነው ይሉና መጨረሻ ላይ فتبا لمن كان أبو جهل ورؤوس الكفر من قريش
وغيرهم أعلم منه بمعنى لا إله إلا الله إلى الشارح عليه رحمة الله صاحب تيسير العزيز الحميد تبا مالت انجدي هلاكا وخسرانا مالت طفات يثبت اللت كسارة يثبت اللت لمن كان لمن لسوية كان أبو جهل لهنا ورؤوس الكفر يكفر على كاوج من قريش وغيرهم كقريش وشمكونا كليلوج أعلم منه بمعنى لا إله إلا الله بلا إله إلا الله معنى كسو يوق ويهناك يكسر يودن بلو دعاء يارقونه انقدي أنت لا إله إلا الله كانت بلت أبو جهل يوقك هنا تبلك وخسرانا يالون مشركو زماننا انقدي معنى لا إله إلا الله نا يقوم سلزي بلفظ بقال الواتال بمعنى من يارقواتال يالونه يخلفواتال أما أبو جهل وأمثاله معنوان سلمياكو عن المال قولوا لا إله إلا الله تفلحوا سبالكم من دنيالو أجعل الآلهة إلها واحدة إن هذا لشيء عجاب ما سمعنا بهذا في الملة الآخرة إن هذا إلا اختلاف سلزها على كل الأحوال إنجلي وددنم طلانم واقعاتنا هنا لا إله إلا الله إلا الله ألفية لكم لنا لا شباب ألفية نحويتو ألفية ساتوني مصباح ألفية لا إله إلا الله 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 ችግር ሲመጣ ያ አላህ አይደለም ያ በደዊ ያ ጀላኒ ያ فلان اغثني ለምን አይኛ እኮ ጀላኒ ይخلቃል እኮ አይደለም እየተባለ ያለ لا إله ማለት لا خالق ማለት አይደለም ምን ማለት ነው لا معبود ማለት ነው የሚመለክ የሚጠራ የሚነዘርለት ድረስልኝ የሚባል የለም ከአላህ ሌላ በሐቅ የሚያመልኩት እሱ ብቻ ነው ያንን ካረክ ከአላህ ሌላ ኢላህ ያረክ ነው لا إله إلا الله لا تنفع مجرد التلفظ بكلمة التوحيد የሚጠቅመው ነገር የለም طيب قال تعالى إنهم كانوا إذا قيل لهم لا إله إلا الله يستكبرون سلا مشركوች ሲናገር لا إله إلا الله ተባለ ጊዜ ይኮሩ ነበር ويقولون ይላሉ أئنا لتاركو آلهتنا እኛ ብዙ ጌቶች አሉን እነሱን ምን ተዋለን ወይ لشاعر مجنون እብድ ለሆነ ገጣሚ ማን ነው ይሄንን የሚሉት ያ ጀባ لأشرف الخلق صلى الله عليه وسلم لسو بلن نزا 360 آلهاتوችን ለሱ بلن እንተዋለን ወይ معناውን ስላወቁ እኮ الصافات من الخامسة والثلاثين إلى السادسة والثلاثين فعرفوا أنها تدل على ترك عبادة معبوداتهم لا إله إلا الله ማለት እንግዲህ በመን ላይ እንደምትመራ እነዛን የሚያመልኳቸውን ነገሮች በመታው ላይ እንደምትመራ ሙሽሪኩ ቁረይሽ አወቁ قلت ودلالته على هذا دلالة تضمن يتضمن يمقاطر هنا مع ملائكه ነው አሉ طيب وأن ذلك يا أبابال يقتضي إخلاص العبادة لله وحده لا إله إلا الله مالت عبادة الله ብቻ ጥሪት ማድረግን ያስፈርዳል فدلالتها على نفي الإلهية وعبادتها وإفراد الله تعالى بالعبادة دلالة مطابقة انقدي على نفي الإلهية عن سوى الله ليلان إله فدلالتها على نفي من دنا ملو نسخة يتلاقي نسخة للزلاي على نفي الآلهة نو إلهية ملو كينيا ليلا يلا ها آلهة ملا ليلا آلهة مل ها آلهة على صواب السن فدلالتها نعم على نفي الآلهة سوى الله مالتنا وعبادتها نزان آلهاتوችን በመነፍየት ላይ نزان آلهاتوችን መገዛትን በመነፍየት ላይ መምራቷ وإفراد الله تعالى بالعبادة دلالة مطابقة ይሄ معناዋ ራሱ ትርጉም ነው لا إله ማለት እንግዲህ አሊሃዎች የሉም ሌሎች አሊሃዎችም አይመለኩም ዒባዳ ለአላህ ብቻ ነው በሚለው ላይ መምራቷ دلالة مطابقة ነው አሉ ስለዚህ ኢላሂያ የሚለውን ሃይቱን ምን እናረጋትን አለን እንፍቃታለን በእኛ ኑስኻ ይህ የምትለውን ከታች ደግሞ ከላይ እናረግና አሊፍ ከበኋላዋ
همزوانا الاموا مكاكل مسابي الف يدرجال على فدلالتها من يالكنو صواب ودلالتها على نفي الآلهة وعبادتها آلهة بجمع مهونو صواب السنة طيب سلزي هي دلالة المطابقة عنه فدلت لا إله إلا الله لا إله إلا الله يلو مرة على نفي العبادة عن كل ما سوى الله كالله لله قال لك من ما كان كائنا من كان يهونه يهون ملك مقرب يهون نبي مرسل يهون شمس يهون يهونه يهون عبادة كالله لله قال بمن نفيت لاي مراج وإثبات الإلهية لله وحده دون كل ما سواه عبودية دكمو لله بتشا كسل إله اللسكر وهذا هو التوحيد الذي دعت إليه الرسل ودل عليه القرآن من أوله إلى آخره يا هون يعني توحيد معنى قدي رسلوج يتتعرض ودسو قرآن يتقوموا كما جمرياس كما جرشا يهين التوحيد ناو كما قال تعالى عن الجن قل أوحي إلي بلاتو يا محمد لقومك لسوتي ودني وحي تلاك أنه استمع نفر من الجن أنه الأمر والشان كجن ونجمعوش ما دامتاتشو ودني وحي ورد فقالوا النزا يسموت جنوش منالو إنا سمعنا قرآنا عجبا ميدنك قرآن سمع القرآن عجب يهدي إلى الرشداء وديك نعتشا وديك أتتنيا من قد إممرا فآمنا به بزاب القرآن إنيا آمن ولن نشرك بربنا أحدا إيه نقول توحيد مالت بقيتاتشين معننم مننم أنا قرام لن نقول نافيات البالال تنصبال لك كنفي بوهلا ممتانا كيران قدي عموما لو أحدا كنفي بوهلا متى معننم يهون منن بالله قا قيتاتشين قا من نقرر وأكال يلنم عبادا لله بتشانو من ناسبتو عبادا كالله ليلا كالله كال إننا فيالن معنى التوحيد هذا طيب الجن كان ديسكاولن فلا إله إلا الله قدي خلاصة سنقرون منالو ودليل متن لا يسقبون سلونا يهون معنى انقدي من شهد أن لا إله إلا الله يالون اسكاون استني يفسرون خلاصة والو بيهنا هون يتبالون كتردان باتك علي خلاصة كفلق لا إله إلا الله يالتشو كلمات لا تنفع إلا من عرف مدلولها نفيا وإثباتا قدي لا إله إلا الله معنى يوك كنفيم بكل كإثبات بكل معناون يوك ننجي أتتكمم مجرد التلفظ بها متكمون قريل واعتقد ذلك يعني يصطن معنى نفيا وإثباتا بقلبه يقواتر ننجي وقبله وعمل به تقبله يتقبر ننجي يعني شرط على ماله كنواقضا يالتتنككن شي غزي مليون غزي بلاد امتتكمون قر يلات وأما من قالها عن غير علم واعتقاد يا لوكات يا لمنت وعمل يا لتكبار بأفو بتشا يا نبنبات فقد تقدم كلام العلماء يا علماء الشبابال الألفال وخاصة كلام البقاعي يا بقاعي أبابال أن هذا جهل صرف تريت على جهل مهيمنة مونو الفلنا فهو حجة عليه بلا ريب إيه وقتو እንግዲህ የማያምንበት ከሆነ የማይሰራው ከሆነ በሱ ላይ ምንድነው የሚሆነው ማስረጃ ይሆንበትና ያለ ጥርጥር ከዛ በኋላ መግቢያው ይከፋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሆነ ሐዲስ ከተናገሩ በኋላ كل الناس يغدو فبائع نفسه فمعتقها أو موبقها كذا بفيت حد والقرآن حجة لك أو عليك طيب قرآن من أوله إلى آخره من أبرار توحيد أبرار لذي توحيد أوكا قال سرهبت يا لا إله إلا الله المعنى ما وك يقين مالت اعتقادا كذا إذا عن ما أدرك مقتضيات لا إله إلا الله ما تكبر نواقضوችን መጠንቀቅ ይሄን አርገ لا إله إلا الله ካልክ لا إله إلا الله እንግዲህ مفتاح الجنة ነው توحيد يكفر من الذنوب فضل عظيم ነው ብለናል معنى ساتاك اعتقاد ساتارك
ነዋቂዱን ሳትጠነቀቅ ላኢላሃ ኢላላህ ብቻ ማለት ምንም የሚጠቅም ነገር የለውም። ስለዚህ በመንሰማው ምንጠቀም አላህ ያርገን፣ የሰማነውን ምንተገብር አላህ ያርገን፣ ለሌላም ምናስተላልፍ አላህ ያርገን፣ ሂማችንን አለያ አላህ ያርግልን፣ ማናውቀውን ደግሞ ለማወቅ ምንጥርም አላህ ያርገን። نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.